يا فيلو. حكيت انا ومصطلحات الصراحة نتناقش يا مشيت، حكيت مع الراحة كي بتاتو ما جاتش، حكيت مع النوامر اي، حكيت مع الحروف الكل وما فاتش يا في يا، حكيت مع البحر وقلت له اللي موجو مجرم، حكيت مع البحر يا موجي غرق في البشر وما يرويش لي يشرب، جيت تشوف مش منه ليه تجبر مش منه. حكيت مع البحر وقلت له اللي موجو مجرم، حكيت مع البحر موجي غرق في البشر وما يرويش لي يشرب، جيت تشوف مش منه ليه تجبر، تدخل في الخطر وتخرج منه عبر، تدخل بين اللحم والظفر، بين الكره والمحبة حرب زمان. شكون باش يغلب؟ شكون باش يغلب؟ حكيت مع البحر وقلت له اللي موجو مجرم، حكيت مع البحر وقلت له trap shit، موجي غرق في البشر وما يرويش لي يشرب، جيت تشوف مش منه ليه تجبر مش منه، تدخل في الخطر وتخرج منه عبر، تدخل بين اللحم والظفر، بين الكره والمحبة حرب زعما شكون باش يغلب؟ حكيت مع الباب جاوبني صوت البلاج، نحكي ونحتاج نستوي العواج، نستنى في الفرج بالدقيقة والدرجة، حتى ليش ناوخ مش ما سمعوش، مش خاطرهم ترش، خاطر كل واحد لايف خمجو، نحكي مع الغوش نزيد نشانجو، كتاب اوراق وتكمش، حكيت مع الحيط فهمش نحب نقول، حليت المشكل لقيت الحلول اي، حكيت مع الناس يا اخي صار سوء تفاهم، حكيت مع الرعد صار تفاعل، حكيت مع اربع فصول، حكاية principe ما فماش ما امسط من اللي قد سوء تفاهم، الحقيقة عطات رأيها حكيتها من الناس اللي سكتوا فيها حكيت وفعلت مش كما اللي تعلت، كما اللي قال ومات، اللي تبسوا روسهم رضخوا عكس اللي قالوا لا، نقاوم مازلتوا على القانون انقمت بلا شيء بدينا طريق شدينا قشتنا اللي قلد، نقلل وندلل لما نكثر من قلد الأحيال، اللي بذر في البداية سبين سبين يستانسوا بلحن يحمم القلب، يحرر الطاقة يحقق الحلم يبري الإعاقة، ربي يعطي صبر المولى اللي صاب، هز الواد العزوزة وما قالتش العام صاب، قالت الزبط والسبعة الحياة توفت عندها مدة ديم صغارت في دفين، الريح اللي حمش البحر باش يغرق السفين، احتمال حياتهم ما تسوى شي ما موتتهم ثمين، système décalé والاعتدالي كلو saboter والاحتفال، يحلوا الباب متاع الاحتلال، يحبوا الصعيبة ما كيسهل، هما والاستغلال الصحاب، واحنا كمينا باش نجمنا اي حكينا كتب ترجمنا اي، كميت باش نجم نتنظم، نتلفت لقيت البنية يضحك يحكي مع البال، حكيت مع كرشي كي جات، حكيت مع الكوجينة، حكيت مع الصالة، حكيت مع الورقة والكلام، اليأس تأسس وقتي كي الروح تخزز، البؤس تأسف كيفاه أفكار تترسف في الدماغ وتتلاس تتخصص في الأحزان، تتلاس تتنفس إدمان حالتك تتحسن، حكيت مع اللحم حكيت مع اسمك يتسحب وكي صحات سكتنا زوز، كي صحات سكتنا زوز، كان في الفن فرحت عيت ارتاحت وكي ضاعت لي يومي ربحت، اليأس تأسس وقتها كي الروح تخزز، أفكار تترصف في الدماغ وتتمس تتخصص في الأحزان، حكيت مع الماضي حكيت مع الليل، في أنحاء الليل انذب ما ضاعتش والظلمة ونستني، هزتني للهمم الهم يهز كان المهموت حكيت مع الحيين حكيت مع الموت، الحساب عند ربي لا مش تحت التوتة، انبوك الشعف وطوبة انكوب المفتاح وكوب حكيت مع الصبر باش فاضلي اليوم الباب تسكر غدوة تصحى اسمع وتسألي، حكيت مع العجز حكيت مع الصادر، لقيت المصادر معصب وما شاطر الراي، انا شاطر جو انت في كميتين، اسمي في التاريخ تماركة مانيش ماركة ماركتين. مانيش من نوع من اللي راهنوا ذاتهم واللي طوعوا كي راهنوا على حياتهم. طول مكمل مش كيما اللي راجعوا في كلامهم. مانيش نادم وشادد صحيح في كل كلمة قلتها. نمشي وحدي ونحكي مع الكياس، خليه يمشي في باله. كفو غرزة مع صعوبات ولباس، كفو غرزة مع صعوبات ولباس، كفو غرزة مع صعوبات ولباس. AVE. AVE Music. حكيت مع البحر وقلت له اللي موجو مجرم. حكيت مع البحر، موجي يغرق في البشر وما يروش لي يشرب. جيت تشوف مش منه اللي تجبر، تدخل في الخطر وتخرج منه عبر. تدخل بين اللحم والظفر، بين الكره والمحبة. حرب زعما شكون باش يغلب، شكون باش يغلب؟ حكيت مع البحر وقلت له اللي موجو مجرم. موجي يغرق في البشر وما يروش لي يشرب. جيت تشوف مش منه اللي تجبر، مش منه. تدخل في الخطر وتخرج منه عبر. تدخل بين اللحم والظفر، بين الكرة والمحبة. حرب زعما شكون باش يغلب، بين الكرة والمحبة قايمة حرب.